سلام كمي تصنيحكم زي خبركم من فتوات تخطاتلتي مدف سابوعين تايمس لمونكم تلموده نسع زحرنا يوم حصرتن وانا ونزبلنا مزينات حزنا لكم مسئنا لنا نسلنا مكتالكم نعدم فلماك عند نتاتهم نباخم كنقبل كوينات مع خلاي مبرغه اندات قاددك سيلو يركبه ندادي نابزا سكف درجة بصحي ركبه زرزرو عبا بيزنسينا نقترخبو يخم بخالي قاز دما نبر عزازي سراوي تقرأي زخون الجنرال قعش قبرم حوحات نمفراس تدالو كبله نحايلتات حارة مريت ملوقتو حليفو اللهم كابزي بتوساخي فيدرال منغستي قدم حزة كايدو خونه دحر حزون اب كالاي زور كايدو تليمو زلو حدغኛ منقسقاس جنرال قعش قبر زحابو سيامه نبوزحات اقوطيلو زرزرو كتسمعكم ودب حزب ويان حرنه تግራይ ህልውናና وحساب ንገብሮ ወሳነ ዝኾነ መድረኽ ንርከብ ክብልውን ተሪር መግለጽ ዘርግሕሎም ብፍላይ ንኸምን ጉዕሽ ገብረን ውድብ ወለዶ ትግራይ ዝኣመሰሉ በጥልመት ንዝንቀሳቀሱ ዘሎ ሓይልታት ትርር ዝበለ ምላሽ ይብሎም ዝርዝሩ ክሰምዕኹም ላይክ ኮሜንት ሰብስክራይብ እንዳገበርኩም እስካዕ ፍጻመ ምሳና ምስ ትጸንሑ ኣብ መወዳእታ ናይ ቢዝነስ ዜና ዘካተተ ዝርዝር ሓበሬታ ክትረኽቡ ኢኹም በብዘለኹም ወሰነ ጸንሕትም أبي زوبا سمين معراب تقرأي وردان داباقونا بقبن قتلت هسانا أودز تخصص والكسبات علبات فرد ترخيبهم بز مسارات قدماي تخصصي كورم أمار بموت فرد تقصعن تخون عندهم قبر سلاسي أبي زي للهم بصنع معسرت عسران حموشتان عمد كمز تفردك في اللتخايد لهم كاسة داببن هساقاي أبراهان نبس وكفهم بصنع معسرتي عسران حموشتان عمدات زي تبينهم انتخون نبيات قبر ليوانوس بمعسرتي 4 أوارح ياريد يفتر بمعسرت شدشت أوارح زتوسن مخانم تقليصلهم شدشت مئة شحبر دماه نابي بعلتوانا كمل لسم أخل بيت فردي زوبا سمين معراب تقرأي توسينو كبل حلافي مصراي قبن اتزوبا كوماندر قبر سلاسة أمر مقلاصو كفلة تخايلو لهم كم زفلت هسانا أودا عزيو بزحزن ملكو تجاوي سر ون ملكا غنزب كخفلو تحاتيتم ولاديتو شدشت مئة شحبر والابقوا انت خفلته بهوت كترخبو كم زي خالتي استقلت قداماي تخصص كم زخون استنقرالو كورم أمار دمم عبك اتلت اتهسان زل على جام كم زنبرون نايك أربع سدرة اتهسان مخانوون تقليسو يوم عصوان كبان كالي السلتي جونوسايد منغستي إثيوبيا كبل سومناو ملختو ودب حزباويان حرنة تقراي قليصو حزب تقراي اب وساناي مدرخ يركب كبل زقلص ودب حزباويان حرنة تقراي كم حزبي هلون عقبون نمقصال اب زوسن مدرخ يركب كبل حبيرولهم بموتن سقاين حزبنا زي عقبو جونوسايد راتم نزحدفو عامتات بزفصمم كلهم عينت ملكعه جونوسايد كيتناصحم حزبون خالاي زور دما وكينات اب مدلاو كم زركبو صحاي زوقع حق خوينو يركب كبل اتمقلص استقاس انتخون نزز حسبو زلو كالاي زور دما وكينات نممچاو دما حزب تقراي بمحبر ايكونومياوي عقمتاتو بمدخم حادنتو شرشيركا عرسو زي خل حزب نمقبر سفيح وفرحان صيصام يسرحلو كبل اتودب كاسيسولوم أزي منغستي إثيوبيا بتلوم منقد زمرح زلو سلت جونوسايد دما نقالس حزب تقراي رحرحهم حزب تقراي بمطلام بهراو كحدت يفصمون زلو قالوا وحدات عصوبات وافيرو زفصمو زلو يكبلون اتودبه ينصرم ازون وحدات علامات نت حزب تقراي نهلون إلو زكايدو زلون يكايدو زلو قالسي نمقشاش كونم حزب تقراي بحدنتون ودابون كي قالس ناي مقات عقمتاتو نمبتان قلص الوقتو حيزوم زسرحو زلو يمكبلون نقفلهم كابزي توسخي اب كندتي اب غوني اتمحيو تخلكلو اب كبير حدغا ودي عزل سرحتኛ منغستي بمخون نمنغستي إثيوبيا صعنتو مفتر مدناغرتا اجنداتات بمنبل باله حسوت بمنصح سقايتي محيو تخلكلو زلو سرحتኛ منغستن سدرو نمنوح لوختو وسيدوم يسرحلو كبلون بتري نقيفلهم ازي بصلاعي تتلمو بناي وشتن دغن عقلات مودابه زكايد زلو ناي طفات وفريم حزبنا اقدمو بمنقا حدنتو استمو كابه مقلاس وصاي كالي امارات كمزي له دمدمو وساناي ترؤو ابه مصوات يركب كبرون اتودبا نصيرلهم بزون حدناتو زشرشر الرأياتنا تقالسم ودابتاتو بمتعراي بهراو تكالاتم كابزو خوان يخون اوان نلعلي عقمتاتن بمتخابه نتزمس زل حدقا زمتن قومانا كفترة اجامو عبه موص ايركم
ካልእቲ መንግስቲ ኢትዮጵያ ኣብድሮት ዝፅሕትሮ ዘሎ ካልኣይ ዙር ደማዊ ኩናት ህዝቢ ትግራይ ንምድኻብ ዝሓንፀጾ ስልቲ ዕፅዋን ክባን ክብል እውን ሕወሓት የነፅር ንህዝቢ ትግራይ ብማሕበራዊ ኢኮኖሚ ዓቕምታቱ ኣዳኺምካ ብወተሃደራዊ ወፍሪ ንምዝዛም ዝተሓቀነ ስልቲ ክብል እውን ይሕብር ነዳድን ካልኦት ሸቐጣት ብምዕፃው ህዝቢ ትግራይ ኣቕርቦት ከይረክብ ሓኒቑ ሒዝዎ ይርከብ ክብል ዝገልጽ ውድብ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ካብዛ ሓሊፉ እውን ንመሃያ ሰራሕተኛታት መንግስቲ ሓዊሱ በጀት ህዝቢ ትግራይ ብምኽልካል ካሊእ በደል ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ይፍጽምሎ ክብል ሓቢሩሎ ድሕሪ ስምምዕነት ፕሪቶርያ ስርሐን ጀሚረን ዝነበራ ትካላት ልምዓት ብምዕፃው እውን ህዝቢ ትግራይ ኣገልግሎት ከይረክብ ይስራሕ ከም ዘሎ ሓቢሩሎ ስለዚ ማሕበረሰብ ዓለም መንግስቲ ኢትዮጵያ ስምምዕነት ፕሪቶርያ ብምጥሓስ ዝገብሮ ዘሎ ወተሃደራዊ ምንቅስቃስ ኮነ ኣንቢርዎ ዘሎ ዕፅዋን ክባን ካብኡ ወፃኢ እውን ንመሃያ ሰራሕተኛ መንግስቲ ሓዊሱ ክልክላ በጀት ቁሉዕ ዓዋጅ ካልኣይ ዙር ኩናት ምዃኑ ብምርዳእ እጃሙ ክዋፃእ ይግባእ ክብል ውድብ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ መኸተ ንብሄራዊ ህላውና ብሄራዊ ሓድነትና ንምውሓስ ሉዓላውነትና ዘለዓለማዊ ዝኽርን ሞገስን ንስዋዕትና ክብል ኣብ ዝዛዘሞ መግለፂ ጠቂሱሎም ጀነራል ጉዕሽ ገብረ ዝቅጽሎ ዘሎ ሓደገኛ ምንቅስቃስ ጀነራል ጉዕሽ ገብረ ትማሊ ናብ ሓራ መሬት ብምውራድ ፌደራል መንግስቲ እቲ ቅድሚ ሕዚ ዘካየደ ወተሃደራዊ ወራር ኣንጻር ትግራይ ወይ ከዓ ጆኖሳይድ ሕጊ ናይ ምኽባር ስጉምቲ ከም ዝኾነ ዘመላኽት ርእይቶ ክህብ ተራእዩሎም ሕዚ እውን ተመሳሳሊ ስጉምቲ ክወስድ ከም ዝኽእል እውን ኣዝዩ ዝሕዝን መልእኽቲ ክሕልፍ ተራእዩሎ ከም ዝስዕብ ከካፍለኩም ኣተቢዕኹም ተጋዲልኩም ብዙሓት ኣሕዋት ሰብሲብኩም ኣብዚ ብፅሑፍኩም ኣለኹ بزي وقت هو زول حيل خنا فرصة لنا وصوتنا خنا من طلوا ملنا تفتهم أبزي قبّا بوتا مقاوريا خوينا نزلوا بدخلنتنا مخنيات مريت دخون يركب جديد أرض دخون يركب نيشتي طقب دخون يركب توقع دخون كم قزع لي قرية النامو زحسكو حيزة خيط عندها ولا تاء متى عندها ولا يجزلوا شعبية تاي كنا دحين شعبية نتأمر تخيلنا نو عمبر مسوزي كوينا تاي كنا دحين نحن نتأمر زت أمرنا زلوا بوزي وقت تخفيتنا حق مخبار تخفيتو مهدم خوننا شعبية عرك إنه نفتقر لم ينقلنا زلوا زي وينجل أبلع الهز سجراي كحدت أبلع الهز سجراي يوم زفت مزالو نوزيك موجود زدلي نوزيك قارل زدلي نوزيك على ما يلحيزو خير زدلي سب يلن قام حجي تولن دوتوي بهزب تقارل وحالين دقورنا ميتنا تساقيناي منا تستزاربه كله زين كم كله قرض يبلو يستوهله كله ده تحنك يتحسن زلوا خم درها وجاهم من دقلا قلنا حادي إن دفتر لنا إيلو صلت زلوا تسفاز قرص أدم ما خم تري وزل خمس اللي بتنا له تاوزين لعلي زجاج العالم على دي تاوزين لعلي مسوات غير كون كدحن زقبا نجر على دي تاوزي تفتنا هي قدم حي صلتتكم بيسن حي تاون لعلكم صنيتنا لنا قدم بوقت رحنا نقدل نيرنا سواء نقصد حي بتنا إني بتنا سلازي عدنا يتبتنا اسمنا يبتنا من سينا يبتنا تواجئنا مسوات خفينا ندحنو يقبع نتينا يقون حيلو خنسنو كن منطلو باورو خنسنو كن كيلا لنا ودحريو زحتات يتحتت أي هبني تتماوي تتما يصفع زبدل زي يحرمو الشعبية خينا وبيني كوينه بخوعكم ينتهي وقع زيت يبنا نحنا زيت فيه بحقي تحتت باورقن حزب هاب سلطان حزب هاب حقف منقستي هالو صمدو قال ملنا والكم زي تقمنا نجر من سينا ناوكينا تيتوه أنا إيه كل زوجته لكم حزبنا يتجددوا ما راح تبع البرد هاي زبأس نجر اللوزي نعون دي تقاري سدع هنا نبلغ هاي
كما يتقبرون يخون بحيل تلنا بحيل تحديقنا نهزبنا نهب زياخن كبر زياخن حصرا بعوت كنوصا كله تقال لاي تسترفت تقال لاي كاو إيدهم كن منتل أجوخا خنولن هزبنا لما كله بيتسبنا عرختنا أجوخهم كنولو أنكلا لنا حيلنا برتئنا بنشتي كسارا حيلي دهرا فرارشنا يليشتي يتخون وينام يوم قريب بتحري كهادمو يعني زوجي كنعوت نحنا هنا وكنا ماتينا لنا إدني إلتا تحيزنا سقمات هاليوم دما مدرك فينا إهن مهن دا توهالنا كيدا لنا زيادة كاقات كبرو ودنتورو قلي سوايو ኣብ መወዳእታ ናብ ቢዝነስ ዜናታትና ክነስግረኩም ደደቢት ማይክሮ ፋይናንስ ኣብ ወረዳ ሓውዜን ጣብያ ደገማ ሓድሽ ጨንፈር ልቕሕን ዕቋርን ብምኽፋት ግልጋሎት ምሃብ ምጅማራ ተገሊጹ ኣብቲ መኽፈቲ ስነ ስርዓት ዝተረኸቡ መካየዲ ስራሕ ደደቢት ማይክሮ ፋይናንስ ዝኾኑ ኣይተ ሙልጌታ ብርሃነ ደደቢት ማይክሮ ፋይናንስ ኣብ ከተማን ገጠርን ዝርከብ ሕብረተሰብ ብቐረባን በቲ መምርሒ ዝፈቕዶ መሰረት ግልጋሎት ፋይናንስ ክረክብ ብምግባር ካብ ዘለዎ ሕሱም ድኽነት ንኽናገፍ ዓሊማ ተበጽሕነታ ካብ እዋን ናብ እዋን እናስፍሐት ትኸይድ ከም ዘላ ተቂሱሎም ከም መቐጸልታ ናይዚ ድማ ነዛ ኣብ ወረዳ ሓውዜን ጣብያ ደገማ ተኸፊቱ ዘሎ ግልጋሎት ምሃብ ዝጀመረ ሓድሽ ትካል ዕቋርን ልቕሕን ደደቢት ነበርቲ ጣብያ ደገማን ከባቢያን ብዝግባእ ብምጥቃም ኣብ መነባብሮም ዝርአን ዝጭበጥን ለውጢ ከምፁ እምነት ከም ዘለዎም ኣይተ ሙልጌታ ብርሃነ ተዛሪቦም ኣለዉ ምክትል ኣመሓዳርን ሓላፊ ዘፈር ቁጠባ ወረዳ ሓውዜን ዝኾነ ኣይተ ብርሃነ ሃይላይ ብወገኑ ጨንፈርን ዕቋርን ልቕሕን ደደቢት ዝተኸፈተሉ ከባቢ ሰፍሕቲ ስራሕቲ ሕርሻን ዕዳጋን ዝካየደሉ ንብርክት ዝበሉ ነበርቲ ጎረባብቲ ወረዳታት ከይተረፈ ማእኸል ዝገበረ ከባቢ ብምዃኑ ኣብ ምልዋጥ መነባብሮ እቲ ከባቢ ዝለዓለ እጃም ክህልዎ ከም ዝኽእል ብምጥቃስ እቲ ዝተገበረ ስራሕ ኣዝዩ ዝነኣድ ብምዃኑ ንህዝቢ እቲ ከባቢ እንኳዕ ደስ በለካ ክብል ይፈቱ ክብል ተቂሱሎም ነበርቲ እቲ ከባቢ ብግዲኦም ኣብ ዝሃብዎ ስፍሕ ዝበለ ርእይቶም ጨንፈር ልቕሕን ደደቢትን ኣብ ጓጎም ብምኽፈቱ ዝተሰምዖም ሓጎስ ወሰን ከም ዘይብሉ ብምሕባር ነቲ ዝጸንሖም ጽቡቕ ባህሊ ዕቋርን ልቕሕን ኣጠናኺሮም ክቕጽሉ ምዃኖም ተዛሪቦም ኣለዉ ደደቢት ማይክሮ ፋይናንስ ኣብ ወረዳታትን ከተማታትን ሓውዜን ኣብ 5 ጨንፈራት ብዲጂታል ዝተሓገዘ ንሕብረተሰብ ስሉጥ ግልጋሎት ፋይናንስ ኣብ ምሃብ ትርከብ ከም ዘላ እውን ካብቲ ከባቢ ዝበጽሕና ሓበሬታ የመላኽት ኩናት ማእኸላይ ምብራቕ ኣዝዩ እንዳተጋደደ ይቐጽል ምህላው ስዒቡ ዋጋ ነዳዲ ኣዝዩ ብዘሰክፍ ኩነታት እንዳቐጸለ ይርከብ ፕሬዚዳንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ነቲ ናይ ኢራን ቀንዲ መውፅእ ነዳዲ ዝኾነ ደሴት ካርጋ ኣብ ትሕቲ ቁፅር ክእቱ ምዃኑ ድሕሪ ምጥንቃቖም ዋጋ ነዳዲ ኣዝዩ ብዘሰክፍ ኩነታት ንኽውስኽ ምኽንያት ኮይኑ ከም ዝርከብ እዮም ብርክት ዝበሉ መርበብ ሓበሬታታት እንዳመላኸቱ ዝርከቡ በዚ መሰረት እውን ዋጋ ሓደ ድፍድፍ በርሜል ነዳዲ ሎሚ 2.5 ሚእታዊ ወሰኽ ብምርኣይ ብ$118.42 ዶላር ይሽየጥ ከም ዘሎ ተገሊጹሎ እዚ ድማ ድሕርቲ 2022 ኣብ መንጎ ሩስያን ዩክሬንን ዝተወልዐ ሓደገኛ ኩናት ኣብ ዓለምና ተራእዩ ዝነበረ ወሰኽ ዋጋ ነዳዲ ድሕሪኡ ዝተረኣየ ኣዝዩ ዘሰክፍ ዋጋ ወሰኽ ነዳዲ ምዃኑ ተገሊጹሎ ብዙሕ ናይ ዋጋ ለውጢ ኣብ ዘይርአየሉ ዘሎ ዋጋ ወርቂ ድማ ናይ 4500 ዋጋ ተለጢፍዎ ኣብ ዕዳጋ ከም ዝርከብ ክፍለጥ ተኻኢሉሎ ኣብ መወዳእታ ናብ ተመን ሸርፊ ወፃኢ ኢትዮጵያ ክነስግረኩም ናይ ኣሜሪካ ዶላር ብ157.10 ብር ተዓዲጉ ብ160.25 ብር ክሽየጥ ውዒሉሎ ፓውንድ እውን ብተመሳሳሊ ውስን ወሰኽ ብምርኣይ 210.45 ብር ተዓዲጉ 214.60 ብር ክሽየጥ ውዒሉሎ ኣብ ዩሮ እውን ተመሳሳሊ ወሰኽ ዝተረኣየ እንትኸውን ብ182 ተዓዲጉ ብ185.90 ይሽየጥ ከም ዘሎ ተገሊጹሎ ሪያል ብ42.15 ተዓዲጉ ብ43.05 ብር ይሽየጥ ከም ዘሎ ክፍለጥ ተኻኢሉሎ ቢትኮይን ካብታ ኣጋጢሞ ዘሎ ውድቀት ሕዚ እውን ካንሰዓር ዋላ እኳ እንተዘይርአ ኣብ ዝቕንያት ካብ ዝነበሮ ናይ ዋጋ መውራድ ንእሽተን ኣማሒሹ ብ72,100 ይሽየጥ ከም ዘሎ ክፍለጥ ተኻኢሉሎ
ዶላር ውን ሕዚ ኣብ ዝነበሮ ጥንኩር ቁመና ኮይኑ ይቀጽል ከም ዘሎ ዝተገለጸ እንትኸውን ዓለምና ኣብ ማእኸላይ ምብራቕ ብዝቀጽል ዘሎ ከቢድ ኩናት ምኽንያት ኣብ ከቢድ ቁጠባዊ ቅልውላው ጥሒላ ክትቀጽል ከም እትኽእል እንዳተገመተ ይርከብ። ኣብ ዝቀጽሉ ሒደት መዓልትታት ጉዳይ ማእኸላይ ምብራቕ ብዘተ መፈጸምታ ዘይረከብ ዋጋ ነዳዲ ናብ $150 ክድይብ ከም ዝኽእልን ኣብ ታሪክ ዓለም ተራእዩ ናብ ዘይፈልጥ ደረጃ ክበጽሕ ከም ዝኽእል እንዳተገመተ ይርከብ።